آتاجان، سن چوخ رومانتیکسن. آتا، سنین بو رومانتیک ایشلرین منی ییخیب. گئدندن سونرا اوره‌ییمیز داریخاجاق. گؤزوم چیخدی. سؤزون دوزو، هله دئمه‌میشدیم. هیرسلنمه‌یین، آی. ایسته‌ییرسیز گئده‌سیز. گؤردوم، بلکه اوچ ایل بیزله قالاجاقسیز. بیلیرم، آمما منله جولیای بیر مدت ایسته‌ییریک باش‌باشا قالاق. تک قالاسیز. هه، ساغ، سول، آرازی، گزیب دولاناق. الی بوش، دیل خوش. منیم فلسفه‌م بودور. یئییرسن؟ هله کی سن یئییرسن، البته پیلو، گئده بیلمزسیز. هه، آتاجان، بیز سیزه تای هله قوجالمامیشیق. دونیانی گزیب دولانماق ایسته‌ییریک، سیزه تای. آمما من دئییرم کی... سنه ربطی یوخدور. یویولمامیش قاشیق کیمین آتیلما اورتایا. من بو ائوین اوغلو دئییلم؟ هله یوخ. باخ اورا، جوجه، ائله بیل چول وار. هه، او پارچالاریندان گؤیده سنه فینجیدا فینجیدا تور توتولور. باشینیزا بیر اویون گلسه، کیم جاوابینی وئره‌جک؟ من ده، باشیمیزا اود یاغیر. ایندی یوخ، اؤزوم ده اود ایچینده‌یم. بو سن دئین اودلاردان دئییل. اینانمیرام. من ده. نه‌دیر؟ من ده. یاخشی اوشاقلار، قوناقلیق بیتدی. گون باتاندا اوشاق دا یاتار. چیخین گئدین یووازا. نه هاردان پاردان دئییرسن، قوناقلیق تازا باشلاییر. هه، آمما منیم یوخوم گلیر. هامیمیز گئدین یووازا، سیز ده منیم آردیمجا. دایان گؤروم، بیردن نه اولدو سنه؟ باخین، گؤیدن اود اله‌نیر. یاخشی دانیشان سنه، سنه آلقیش. قاچین، قاچین، من دئییردیم، هئچ قلبیزه ایش وئردی. کیشی، ایندی بیلدیم نییه الیفی اوخوتموردون. من کیشی‌یم. سؤزلرینیزی ساخلایین سونرایا. تئز اولون، گرک گیزلنک. تئز اول. من ده توتدوم. بیر، ایکی، اود پارچاسی. توت اونلاری. ایندی خورطومومدان توتارام. دئیین گؤروم، من کیمم؟ آغاج. من آغاجام. یوخ، آغاج. آها. قاچین. هامی اوزانسین یئره. قیوراق اولون، قاچین. قاچین. هامیمیز گیرین کؤهله. ال ده بردی. قورخما، من بوردایام، قیزیم.